السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا آر جے راکھا بلوچ، تساں ݙیہدے پئے ہو سرائیکی نیٹ ورک 2 یوٹیوب چینل۔ جیڑھے دوست ساݙے چینل کوں سبسکرائب کیتے ٻیٹھن، مہربانی جناب، شکریہ تعاون کرݨ دا۔ نویں سڄݨ تے نویں ٻیلی ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسن جناب۔ جناب، اڄ موسم ݙیہدے پئے ہوسو ڈی جی خان دا بالکل بہترین بݨیا کھڑے، زبردست موسم ہے جناب۔ ایں واسطے ساکوں ہک شعر یاد آ ڳئے جناب، شاکر شجاع آبادی دا، انہیں کہ شاکر شجاع آبادی، اڄ موسم شاکر چس دا ہے، دل آہدے یار کوں مل آؤں۔ دوستو، ایں موسم وچ ساکوں چاول کھاوݨ دا موڈ تھیا پئے، ٹھیک ہے، ول ڄلدے ہیں چوک دے اتے چاول کھاندے ہیں، زبردست چاول ہوندن۔ جیڑھے دوست ساݙے نال چاول کھاوݨ چاہندن، او ساݙے نال ڄلسن۔ ڄلݨا سائیکل تے، متݨ گاݙی سمجھو۔ واہ بھائی واہ، تو سوہݨا لڳدا ہے۔ اے جھنگے دے نال چاول۔